خیلی که ما از آمارا که میدونیم در روی جهان قریب که 1.7 میلیارد اهالی به این فربهی گرفتار هستند. در این البته دولت ما یا جمهوری ما هم بیرون نیستن. برای اینم که ما باید زیادتر این حالایی که ما بسیار وا میخورد، یعنی که بسیارتر ما باید که متخصص اندوکرینولوژ که مراجعت میکند، این بیماری در بین اهالی ما هم زیاد شده است. سبب‌های اساسیش این چی هستند؟ اینه که یکمش که کم حرکتی، دویمش که پرخور، یعنی که زیاد استعمال کردن غذا، یعنی که ما اینجا غذا گفتن در مقدارش نه، یعنی که صفتش به بسیارتر اعتبار میتیم. یعنی که صفتش گفته ما چقدر که خوراک استعمال کردیم در ترکیبش چقدر که باید چربی‌ها دارد، روغن‌ها دارد، کربوهیدرات ها دارد، اینا را ما صفتش گفته حساب میکنیم. برای همین هم عاملایی که یعنی که کم حرکتی پرخوری می شود، از این جهت این چربی‌هایی که در زیر پوست انسان که جمع می شود و حرکت انسان را سست می کند. وقتی که حرکت انسان سست شدن پس البته هر یک وجود انسان، هر یک ارگان به تاثیر خودشون می رساند. اولش که وزن زیاد بودن پس حرکتی که کم شدن پس یکمی که در انسان یعنی که یکمی که یعنی که وزنی به دل و رگو به زیانشون میرسد. بعد از اون باشد البته که فشار بلندی پیدا میکند. وقتی که فشار بلندی و دل به شدن پس البته که وزن زیاد آورده به بیماران دیابت قند به آورده میرساند، یعنی که دیابت قند نوع 2 به آورده میرساند. من همین حالاتایی که از نتیجه فربهی و وجود انسان هم خیلی آرزوهایی که تاثیر خودشون میرسانند. از طرف حکومت جمهوری تاجیکستان برنامه پیشگیری فربهی و تشکل غذای سالم برای سالهای 2019 و سالهای 2024 پیشنهاد شده است و در مدت این 5 سال باید همه متخصصانی که با این ساحه کار میکنند باید کار کنند، فعالیت برند، نقشه چاره‌بینی‌های با قید گرفته شده‌اند که آینده برای کم نمودن این گونه بیماری ها فربهی و برای تامین غذای سالم برای اهالی و نگاه داشتن سلامتی اهالی گذرانده میشوند در بین اهالی. و فربهی این یک بیماری می باشد که در انسان هنگام رعایت ننمودن معیار غذا یا اینکه ترکیب غذا بیشتر به همین بیماری آورده میرساند و فربهی رو ما با واسطه ایندکسی وزن بدن معین میسازیم. وقتی که ایندکسی وزن بدن از 25-30% زیادتر است ما میتوانیم گوییم که اون شخص گرفتار است به بیماری فربهی. خب خیلی که قید کردند از 25-30% در ایندکس وزن بدن به بیماری فربهی با وجود میآید. در بین اهالی ما همین گونه هر روزه ما مصلحت ها میدیم که طرز غذای سالم رو درست استفاده برن. مثلا در کوچه در اساسا در تست تیارها خوراک هایی که ویا هستند با استاندارد موافق نیست، غیر استاندارد می باشد، کمتر استعمال نمایند که ویرانشوی کربوهیدرات ها و چربی ها آورده می رسانند و همین با بیماری فربهی گرفتار می شوند. ما میدونیم که فربهی این در زیر البته پوست جمع شدن چرب ها است و این چرب ها می توانند در اطراف عضوهای درونی هم یعنی که جمع شوند و میبینیم که بسیار وقت چنین آدمانی که به فربهی گرفتار می شوند بسیار وقت بیمار می شوند، با بیماری روبرو میشن. از همین لحاظ ما کارمندان ساحه تندرستی کوشش میکنیم که این رو برطرف کنیم و پیشگیری ها کنیم و کارهای راههای نشان دهیم که مردم رو از این امین داریم. فربهی 4 سبب دارد. یکی از سببهای آن این البته سبب فیزیکی هست، یعنی که انسان کم حرکت میکند، غذای بسیار استعمال میکند، همینطور یعنی که روغن جمع می شود و این به فربهی آورده می رساند. سبب دیگر این البته سبب روانی هست. حالت روانی انسان می تواند که نظارت مبادله چرب ها را در معینه سر که مرکز دارد
و گرمان ها حاصل میکند که آن را اداره کند، آن را ویران کند، یا به حالت انگیزه بیارد یا که به حالت بازداری. از همین لحاظ حالت روانی انسان میتواند تاثیر رساند. یکی از آن مثلا ترس میتواند که مرکز اشتها را یا خاموش کند یا بیدار کند. چیزی دیگر میتواند که به این مرکز اشتها تاثیر رساند، این البته روح افتادگی است. 5% آدمانی که فربه میشوند از حسابی روح افتادگی، یعنی که یک دپرسیای نهانی دارند. از همین لحاظ آنها اشتهاشون بلند میشد، یک بار هم خورند لیکن اون غذایی رو استعمال میکنن که اون رو اگر به 3 یا 4 مرتبه غذاخوری آدم تقسیم کنیم حتی باز زیاد میماند. سبب دیگر این البته سبب اجتماعی هست، دسترس بودن غذا، این غذاهای دسترس، یعنی که اونها انسان میتونه هر زمان غذا رو دسترس کند و هر زمان میتواند اون رو استعمال کند و رعایت نکند و اگر مشکلات های اجتماعی داشته باشد اشتهاش بیدار شود یا اینکه شرایط خوبی اجتماعی داشته باشد میتواند این هم تاثیر رساند و به فربهی بیارد. سبب چهارم این البته ژنتیکی هست. در ژن انسان فربهی نوشته شده است و ما این نمود بیماری ها رو میبینیم که آنها میخورد یا نمیخورد، یعنی که در او کم هم خورد، از حتی که شیرینی هم خورد، شیرینی به روغن مبادل گردانده می شود و آن در زیر پوست جمع می شود. این 4 سبب هست که ما امروز میدانیم که یعنی که به فربهی آورده می رساند و متاسفانه مشکلات های زیاد برای آدم مهیا می سازد. با یک حالت دیگری هست که یعنی که 5% را این تشکیل می کند بعضی بیماری ها، مثلا بیماری هایی که اندوکرینی هستند، یعنی که مانند گیپاتیریوز هستند، یا که بیماری هایی که بالای گرده یعنی که نتپوشنگی دستش اینو میگوییم. ثانی هستند که بعضی بیماری هایی که آنکولوژی هستند، سرطانی هستند، اینها هم آورده به فربهی آورده میرسوند. البته این حالت ها ما باید چیکار کردن در کار؟ اول که ما متخصص طبیب به مراجعت کنیم. وقتی که این بیماری که ما انیخ کردیم، تبابت استفاده غذای اینها دیگرگون می شود. از روی فکر طبیب، از روی مثلا متخصص، تبابت یعنی که دیگر راه میگذارد. وقتی که ما دیدیم که فربهی که هست، اول که ما به مراجعت کردم، پس البته ما اول قدشون و وزنشون چک کنیم. غیر از ما لنتچایی که داریم، یعنی که مترای میگوییم، اینو که ما گردی مثلا شکم یا که گردی کمرشون، یعنی که در پاها، دست و اینایی که ما انیخ کرده، خیلی که متخصص قید کردن، از روی این ما ایندکس وزن بدن جدا میکنیم. یعنی که ایندکس وزن بدنی که ما انیخ کردیم، البته هر یک تای اینها با تبابت یا که یعنی که تبابت و یا که رازگروش ندینی میگیم، یعنی که کارهای جسمانی هر یک کسب ایندیویدوال، یعنی که هر یک کسب ما میگذرانیم. لیکن بعضی حالاتایی که میشود، میگوید که من اولادان، میگوید که من خیلی که دکتر قید کردن، یعنی که از گینی، یعنی که از اولادان آمدگی ما میگوید هممون فربه هستیم که با مراجعت اونقدر و یا با متخصص مراجعت نمیکنند. میگه ما اولادم، البته که اینم خطا حساب میشود. وقتی که ما دیدیم کمتره که وزنمون زیاد هستن، البته اومده با متخصصان یک مصلحتایی که گیرند. با یک چیز دیگر قید کردنی هستیم که در بین مکتب بچه‌ها هم این حالاتایی که زیاد شده استودیان، وقتی که ما تشخیصایی که ما میگذاریم، قریب 4% مکتب بچه‌ها هم وزنشون که زیاد هستن. باید که ما اینو اعتبار جدی تیم که ما از کودکیشون خوراکای سالم، مثلا خوراکایی که برای وجود انسان فایده‌وار هست، اینا رو باید تامین کنیم. از همین از چیز کردنی بودم که بسیارتر اعتبار ما جدیه و خودسالی اعتبار کلانتیه. خیلی در نوار دیدیم در امور گفته شده است در شهر نظر به دهات زنها بسیارتر فربه می شوند. این از روی نشان می دهد که در دهات بسیارتر زنها در صحرا کار میکنند و خوراک‌های طبیعی بسیارتر استعمال می نمایند. در شهر بسیارتر زنها خوراک‌های طبیعی هم استعمال می نمایند. به هر حال با خوراک‌هایی که از روی ویران شوی چربی و کربوهیدرات‌ها بسیارتر به نظر می رسد، این گونه خوراک‌ها هم استعمال نموده و ورزش و مشق جسمانی کمتر حرکت میکنند. به همین خاطر فربگی در شهر نظر به دهات بسیارتر به نظر میرسد.
عامل دیگر این رعایت ننمودن رژه غذا میباشد. یعنی که بسیار شخصان هستند که از حسابی نمیدونم وقت نداشتن یا اینکه از حسابی با یگان خیلی دیگر نمود کسالی‌های مبادله ماده ها و غیره ها گرفتار بودن، در یک روز 5-6 مرتبه نیز استعمال می‌نمایند غذا. یا اینکه هستند شخصانی که تماما به رژه غذا اهمیت نمیدهند، یعنی که از طرف سحر غذای سبک استعمال میکنند، اما وقتی که نوبت خوراک شام میباید از همان خوراک های ملی که آنها سرغذا میباشند بیشتر استعمال میکنند. و همه ما میدونیم که خوراک شام باید سبک باشد، برای که انسان کم حرکت است، یعنی که به خواب میرود و عضو آنها نیز دم میگیرند. یعنی که معده آنها نیز همون خوراک استعمال نموده آنها رو امکانیتی حل نمودن ندارد. از همین جو هم می شود که در آنها نیرو یا اینکه همون ماده های غذایی بسیارتر جمع میشن و آنها به کسلی فربهی گرفتار میشن. و یک عامل دیگر این می باشد که رعایت ننمودن امنیتی به خطری غذا، یعنی که آنها همون غذاهایی که از غرب به ما آمده است، غذاهایی که تیز تیار می باشند و دارای زیادی چرب ها می باشند بیشتر استعمال میکنند. و همون خوراک هایی که ملی هستند، طبیعی هستند، از آنها کمتر استعمال میکنند، یا اینکه کتبانه ها در خانه ها کمتر از آن خوراک ها تیار می نمایند. از همین سبب در بین نورسان یا اینکه جوانان نیز علاقه فربه‌شوی به نظر می رسد، یعنی که فایزناکی زیاد شده ایستاده است. این از همان وابسته است که در خانه غذای سالم استعمال نمی نمایند و امنیتی همان غذا به اینابت گرفته نمی شود. از همین سبب بیشتر آنها نیز به فربهی گرفتار می شوند. و یک عامل دیگری هست که این یعنی که پیش نبردن طرز حیات سالم، یعنی که در آنها عامل های نامطلوب دیده می شوند که به بیماری مبادله ماده آورده می رساند، یا اینکه به بیماری همون عضوهایی که برای هضم نمودن خوراک وظیفه دار هستند به این بیماری ها گرفتار می شوند و خوراک در آنها هضم نمی شود و جمع شوی موادهای غذایی بیشتر به نظر می رسد. این عمل های نامطلوب به مانند تماکو کشیدن یا اینکه موادهای سپیرتی یا اینکه از دیگر موادهای استفاده میبرند، کم حرکتی در آنها دیده می شود، یعنی که خوراک رو استعمال میکنند، همون آینه نیلگون رو گریان میکنند و در نزد آن به تماشا مشغول میشوند، یعنی که حرکت ندارند. و بیشتر به آدمانی که فربه هستند یا اینکه رو به فربه شوی آورده ایستادند دعوت به عمل آورده میشد که طرز حیات سالم پیش برند. از همان توصیه‌هایی که از طرف متخصصان تشکل طرز حیات سالم یا اینکه از طرف متخصصان صحوی می شود بیشتر گوش دهند، عملی نمایند و خود را سالم نگاه دارند. چرا نظر غربیان دیگر شد که بیگاه غذا را کمتر کنید؟ این از پدر طب بخارات سر میشد که نگفت که بیگاه خوردن کم کنید و گفت که شکم پر میتواند که خوابهای ناراحت کننده رو بیدار کند. یعنی خواب بینی میشد که آدم ناراحتی رو حس میکرد، چون که خون بسیارتر به طرف شکم میدوید اگر از معیار زیاد باشد و آن رو حل کنی و کارهای دیگر، چون که عضوهای هاضمه ما شب نمیخوابند. این ما هوش ما میخوابد، آن اطلاعاتی که ما از بیرون میگیریم هم اطلاعات رو تحلیل میکند. برای اون که ما گفتیم که فربهی هست و آن رو دانستن در کار، یک بانگ خطر در خود زدن در کار که کسی میبیند که میل فربهی دارد. چرا؟ چون که یکم این که اگر از معیار معین گذرد میتواند به بیماری ها گرفتار کند. یکی از این بیماری ها البته بیماری های پای هست. ما میتونیم بگوییم که این میتواند که آناتومی ساختاری پای رو تاثیر رساند و آن بگوییم که بالشتک هایی که در بین استخوان ها هستند آن به آنها تاثیر میرساند. میتواند تاثیر رساند به گردش خون، میتواند تاثیر رساند به ستون مهره که بسیار وقت ما میبینیم وزن زیادتی به بیماری استئوخندروز، سانیتر به چوره، یعنی همون ستون مهره میارد که گریژ دیسک میگویند.
و آهسته آهسته میتواند که آدمی وزن داشته آهسته آهسته حرکت کردن رو اونقدر خوشش نمیاد، گیپادی نمیه میشود. این سبب میشود که بیماری فشار بلندی با بیماری فشار بلندی گرفته که دلش گره میبندد. گره بس اینه که دل در حالت حرکت های جسمی خودش رو فعال کردن نمیتونه که مشکل میشود. چیز دیگری البته تاثیر میرسد به بیماری قند و گردش خون و درست میشود. و همین طور گویم که یک خبر دیگر هست، گویم که یک اطلاعات دیگر هست که بسیار وقت بیماری هایی که فشار بلند دارن، البته بسیار وقت کسانی که بیماری فربه‌شوی دارن آنها عمرشون نسبت به کسانی که خرابتر هستند عمرشون کمتر است. این هم آمار است. ما آدمی فربه 100 ساله رو ندیده ایم، یعنی که در طب به نظر نگرفته است، چون که همه آنها یک حالت معینی معیاری رو دارن و ما میدونیم که بسیار وقت بیماری فربهی با اون میبرد که بیماری های زیاد که خیلی قید کردن در اینجا همکار محترم که آنها دور و دراز یعنی که طبابت میکنن. چی باید کرد؟ یکمی که حالا بعد همین برنامه باید یک خواهش پیدا شود، خواهشی طبابت کردن. ما بسیار وقت میبینیم که چنین آدمان خودشان از اینترنت از دیگر مصلحت های یک کوتاهی با یک متخصص آنها یک پرهیزکاری میکنن. دیت ما دیت کرده ایستادیم، ما گوشت تنها خورد، ما آب فقط خورده است، ما فلان. این سانیتر بعد 5-6 ماه ما میبینیم که بعد 5-6 ماه این آدم به نارسایی ویتامین ها، مینرال ها و کذا چیزهای دیگر گرفتار شده است. و البته در تاجیکستان وقتی که ما میگوییم که بیایید طبابت کنید میگویند که متخصص نیست. متخصص هست، دیتولوگ ها هستند و از آن جمله سیستم کاری ما هست، ما با این سر و کار داریم. البته اندوکرینولوگ ها دکترانی هستند که در این ساحه که با این سر و کار دارن طبابت میکنن، یعنی که متخصصان هستند. چرا آنها به چشم نمیرسند؟ چون که کم مراجعت میکنن مردم به همین مسئله که من فربه هم چیکار کنم. بسیار وقت آنها بر اینترنت بسیار چیزها رو میجوین که سبب مشکلات به آنها میشود و وقتی که نادرست میکنن البته نتیجه نمیگیرن و عقیده میکنن که این دروغ است، یعنی این یک چیزی نادرست است. ولی ما میدونیم که این چیز امروز طبابت شونده است. فقط حاضر خواهشی طبابت در بینندگان گرامی مردم عزیزی تاجیکستان پیدا شد که ما تصمیم بگیریم، ما وظیفه دار شویم که کسانی مراجعت میکنن آنها رو طبابت کنیم. فربهی گوییم که از حد گذشته تا 1 سال تا 3 سال طبابت میشود و نتیجه خوب میتید. آنهایی که میانه هستند آنها رو گوییم که تا 6 ماه تا 1 سال و کسانی که سبکتر هستند آنها رو آسانتر است. این وابسته از آن است که فربهی فیزیولوژی هست آسانتر است. اگر فربهی اگر پاتولوژی یعنی که دیگر آرزه ها همراهی باشند البته باز با متخصصان ساحه‌ای که عضوهای آسیب دیده هستند با آنها باز کار کردن لازم است. باز یک چیز قید کردنی هستیم که ما نه فقط برای کاتگوری که آدمایی که هستند ما باید البته من کردن نمیتونیم، مثلا خوراک سیر غذا خوردن اینا یعنی که ورزشکاران البته باید که این غذایی که باید استفاده برند. زنهایی که قابلیت تولد کنی دارد، یکی مکتب بچه‌های هستند که بایور ما البته بسیار سخت من کردن نمیتونه، باید که اینا هم خوراکایی که سیر غذا استفاده برند، چون که بایور با قطار اما الیمنت ها یعنی که این غذایی که سالم هم در کار هستند. غیر از من حاضره که فصل تابستان هستند چقدر دیار ما بای با میوه سبزیجات ها چقدر نغزی که البته اینها را استفاده برای شما زیاد کردنمون در کار. ببینید چقدر تر تازه میوه هایی که زیاد هستند اینا همش برای پیشگیری فربهی می شود. من ببینید از طرف حکومت چقدر ورزشگاه‌های ساختگی بین خانه ها و بین میکرورایان پوری که هستند چقدر زیادن. این هم یک سالمی خلق ما هستند. البته اینا چقدر نغز هستند. برآمده این ورزشگاه ها و این میدانچه ها باید که ما مشق‌های جسمانی کنیم، صحبت هایی که نغز گذرانیم. این هم یک صحبت نغز یک
روحی یعنی که ما چیزا رو کنیم. من این حال که همین بیماری که کرونا ویروس پیدا شده است کجا که روید درباره همین گپ می رود. البته اینو بس کرده بسیارتر ما هم مشقاقتی چیز کنیم، صحبتایی که ناز کنیم، این هم یک پیشگیری می شود. در بین اینو من یک چیز دیگر هست که بسیارشون هراس و ماندگی این که مثلا که گروه ریسک یعنی که بیماری دیابت قند همون گروه با داخل میشه. گفته بسیار بیماران دیابت قندهای ما مثلا اینو بسیار تشویش یافتن. اینجا یگان تشویش آورش نیستن. وقتی که ما سالم باشیم، وقتی که ما حرکتمون ناز باشد، عصبمون آرام باشد، وقتش به غذا ما استفاده بریم، البته این یگان چیزی بعد به آوردن نمیرساند. برای ما اولش که حرکتمون زیاد باشد، غذاهایی که صفتناک استفاده بریم، این البته یک پیشگیری فربهی می شود. ما طیبان اولوی در منطقه خدمت رسانی که هست با مردم کارهای فرماندهی در این شب روز پاندمی که کرونا ویروس کووید 19 موقع است با اساسا با زنهای خانه‌نشین مراجعت میکنیم. همیشه در تماس هستیم، در منطقه خدمت رسانی هستیم و پیشگیری فربهی در مد اول ما میمونیم که چگونه خوراک ها استعمال نمایند، از طرز طبیعی باشد، خوراک های طبیعی بسیارتر استعمال نمایند، میوه و سبزیجات که خیلی استاد قید کردن بسیارتر استعمال نمایند و بسیارتر در خانه بسیارتر حرکت نمایند که ویران شدن بدیل مدام توقع نباید که مردم خود حاضر در یک خیلی استاد قید کردن بسیارتر فربهی که هست. این یک ریسک به همین گروهی کرونا ویروس وجود دارد و مردم همه یک اضطراب هستند و از روی اضطراب طرز خوردن و وای کردن تماما ویران شوی در خانه، مثلا ویران شوی خوراک در خانه به وجود میاد که همیشه ما شب روز ما این خدمت رسانی در مد اول ما میمونیم. یادآور میشویم که 5 کلید اساسی به خطری غذا وجود دارد و وقتی که این 5 کلید یا این که 5 مرحله در وقتی آماده نمودن غذا، در وقتی نگاه داشتن غذا وقتی که عملی میگردد، باوری کامل گفته میتوان که مردم ما، اهالی ما، یعنی که هر یک عائله غذای سالم استعمال مینماید و حیات سالم به سر برده ایستاده است. و کلید اول این که مرحله اول رعایت نمودن تازگی، یعنی که وقتی که هنگام نمودن غذا شستن دستان با آب گرم یا اینکه محلول های بی‌ضررگرداننده، شستن همان محصولات هایی که برای آماده نمودن غذا آماده شده‌اند با آب گرم، این هم پیشگیری می شود از بیماری فربگی و هم پیشگیری می شود از همان بیماری های سیرایتی که با واسطه غذا با ما میگذارند. و کلید دوم یعنی که نگاه داشتن محصولات، همان محصولات های خام که برای آماده نمودن غذا پیش بینی شده اند از محصولات هایی که الکی آماده شده اند جدا نگاه داشته شود، برای که همان محصولات های خام می توانند که هنگام یک جای نگاه داشتن با محصولات های آماده شده، یعنی که حالت آنها ویران شود یا اینکه حالت ترمینالی آنها ویران شود، از همین سبب آن غذا الکی غذای ناسالم حساب می شود و محصولات ها رو باید در یک حرارت معین آماده نمایند و همان غذا نیز در یک حالت معین، در یک حرارت معین باید آماده شود و همان مهلت آماده کنی غذا باید رعایت کرده شود، برای که چنانه که همگان میدونند هر یک محصولات مهلت آماده شوی و حرارت آماده شوی دارد و این باید رعایت کرده شود بیشتر، یعنی که این توصیه برای مادران یا اینکه کتبانهایی که در خانه غذا آماده می نمایند. و یک کلید دیگر این در وقتی خرید کردن یا اینکه انتخاب همون محصولات ها باید محصولات های تر و تازه انتخاب شوند و محصولات هایی که حالتشان ویران شدگی نیست، یعنی که در یخدان ها بسیار ایستادگی نیستند یا اینکه در آفتاب گرم یا اینکه در حرارت گرم ایستادگی اند،
аз онҳо даст кашанд ва аз ҳамон маҳсулотҳое ки ҳолати хуб доранд ё ин ки муҳлати истеҳсоли онҳо риоя карда шудааст, аз ҳамон ғизоҳо истифода баранд ва бо боварии комил метавон гуфт ки ғизое ки онҳо истеъмол менамоянд ғизои солим аст ва дар оянда ба ҳеҷ гуна беморӣ оварда намерасонад. вақте ки дар одам хоҳиши пайдо шудани пешгирии фарбеҳӣ ё ки табобати он мешавад, албатта бидонед ки худ муолиҷакунӣ ҳатто ки пешгирии ана ҳам беморӣ худсарона ба одамон зиён мерасонад. барои ин мутахассис лозим аст ва бисёр вақт барои табобати ин беморӣ вақт даркор аст, чунки агар шитоб кунад натиҷа намедиҳад. якум мо бояд бидонем ки албатта ғизоҳое ки истеъмол мекунанд зери назорат гирифта шаванд ва варзишро пеша бояд кард, яъне ки тарзи ҳаёти солимро гирифт ва мутахассис мо дар ин ҳолат ғизоҳоро интихоб мекунем ки масалан вобаста аз касбу кори ӯ бошанд. яъне ки мо ба назар мегирем ки ғизое нагирем ки ҳамаро як хел мо як парҳезгорӣ кунем ё парҳезкорӣ кунем, вале вақте ки мо ба назар мегирем он вақт зиён ба ӯ намерасад. масалан агар корҳои ақлӣ интеллектуалӣ дошта бошад, зеҳнӣ, мо албатта ба ӯ кӯмак мерасонем ки моддаҳои лозимӣ ба ӯ бирасанд. агар бештар мо бинем ки ҳаракатҳои ҷисмонӣ дорад, мо ба ӯ парҳезкорӣ мекунем ки ҳамон талаботи баданро нисбати ғизо таъмин кунад. ва варзиш ҳам ин аз он нест ки як бора варзише кунад ки чанд вақт пас боз нахоҳад. мо оҳиста оҳиста ки он вақти ӯро вазне ки дар ҳамон варзиш худи варзишкунанда мегирад, онҳоро мо ба назар мегирем ва албатта бо мутахассисони соҳаҳои гуногуни тиб ки агар ягон бемориҳои ботинӣ дарунӣ дошта бошад, мо муроҷиат мекунем, аз он ҷумла бо духтурони ғадудшинос, духтурони дил ва дигар духтуроне ки вобаста бошад, агар яъне ки ҳамон бемории ӯ, то ки ӯро бартараф кунем ин беморӣ. дуюм масъала албатта мо ҳолатҳои асарҳои равонӣ ба ӯ расида бошанд, агар ягон стрессҳое дошта бошад, азиятҳои равонӣ гузаронда бошад, ба дистрессҳо, яъне ки стрессҳои манфӣ агар бештар гирифтор шуда бошад ва онҳо ана ҳамон мувозинати назорати гармонӣ баданро агар вайрон карда бошанд, мо он вақт ҳамчун духтури равоншинос, равоншифо, мо ана ҳамин ҳолатро бо сухан ва амалиётҳои равонӣ эътидол мекунем. ин дуюм зинаи гӯем табобат ҳаст. сеюм зина мо мебинем ки дар иҷтимоиёт чӣ хел муносибатҳо ба ҷомеа, ба мардум чӣ хел муносибатҳое дорад ки дар кадом ҳолат ӯро қарор медиҳад. масалан бисёр вақт агар ба назар нагирад баданро ки қувваи ғизоӣ агар мувофиқи кор набошад, он вақт ғизо камӣ кунад, албатта нороҳатиҳо дар бадан пайдо мешаванд, ё ки ҷанҷолҳое дар ҷои кор дошта бошад, ё ки дастрасӣ масалан ҳамон ғизоҳои гуногуне ки мо онҳоро ғизоҳои ген модификатсияи ирсӣ гузаронда шуда, гена модифитсировани мегӯянд. яке аз он чизе ки барои мардуми мо имрӯз мусбат аст, ҳанӯз ана чунин ғизоҳо пурра ба шакли пурра дар бозорҳои мо ворид нашудаанд. ва ин яке аз он чизҳои мусбате ҳаст ки мардуми мо бисёр бемориҳои гуногуне ки олами гӯем ки башарият тамаддуни имрӯза дорад, ҳанӯз пурра дар мардум мо наомадааст. ғизоҳое ки мо онҳоро мегӯем ки ирсияти онҳо иваз шудааст. барои ҳамин дар ин масъала мардуми мо ки бештар ғизоҳои тару тозаи ки маҳалли худро истеъмол мекунанд, ин ҳам яке аз он чизи мусбат ҳаст. фаҳмидем ки мана дониста шудем ки ин ҳам як беморӣ будааст, яъне ки беморӣ ҳаст ин фарбеҳиам. барои ҳамин табобати ин доимианд. лекин аксар вақтҳо ки мо мебинем аввалаш ба сар мекунад, давом мекунад, табобатро истифода барои ғизоя кам мекунад, камтаре ки вазн паст шудан пас бо ина фаромӯш мекунад. албатта ин яъне ки доимо ин кати мо бояд ки кор карда намон дар кор. доимо ине ки
доимӣ ба пеши худамон бо як монданамон дар кор ки мо бояд ки ҳамин чизро иҷро кунем. баъд як чизи дигарро қайд кардани ҳастам ки мо ако вазна паст кунем гуфта як бора масалан дар давоми як моҳ 4 кило 5 кило 6 кило партофтан инам намешавад. барои ҳамин мегӯяд тадқиқотон мегӯянд ки дар давоми як ҳафта мо 0.5 яъне ки ним кило то агар зиёдташ кати 1 кило мо вазна партоем ин яъне ки физиологӣ мешавад. дуюмаш ки албатта барое ки хурд хӯрок ба челе ки мо бисёр халқи ҳамин хел ҳастем ки доимо дар дастурхони мо нон ҳастанд. албатта мо нахӯре то намегӯем. албатта ки нон як боигарӣ як меҳмондӯстии мо ҳисоб мешавад. либои кадом инсоне ки хона дохил шудан пас албатта дастурхон дар зери дастурхон нон дорем. албатта мо ако тамоман нахӯре то намегӯем. майлаш истеъмолаша кунаду ба меъёраш кати истеъмола барад. барои ин вақте ки мо бисёр наз мебинем хӯрокҳои хамирия масалан мисли мантию масалан авқотое ки лагман мегӯем ё ки авқотое ки мана макароно мегӯем баъд қандкулчаҳое мо наз мебинем тортҳое ки зиёдтар наз мебинем мана иддое ки гузаштан албатта ҳар як хонадон ба ин чизҳо буданд. албатта инора мо меъёраша бояд кам кунем чунки ино ҳамаш барои саломатии худамон барои оянда насли ояндаи худамон ба чӣ қадар нағз ҳастанд. баъд як одати дигар дорем ҳар як хонадон чанд намудҳое ки конфетҳое ки сари дастурхон мемонем. албатта ино калонсолҳо истифода бариша кам кунадам. албатта ин кӯдакони мо ки ино ба ҳавасаш мера зиёд истифода мебарад. ино боям камакак эътиборе ки зиёд бояд ки мо доданамон дар кор. албатта ҳар як ғизои солим организми солим ба оварда мерасонад. бисёртар дар телевизиону радио бисёртар пешгирӣ ва тавсия бисёртар шавад. ин аз як ҷиҳат ба мардум хуб мебошад. бисёри шахсон медонанд ки ҳамин бемориро дар худ доранд ки фарбегии худро медонанд ва ба худтавобаткунӣ даст мезананд. яъне ки ягон тавсияе ки ягон шахсҳои алоҳидае ки дар шабакаҳои иҷтимоӣ пешниҳод мекунанд аз рӯи ҳамон ё ин ки аз рӯи тавсияи баъзе яъне ки ширкатҳои фармасевтӣ доруҳоеро ба фурӯш баровардаанд ки агар ин хел гиранд онҳо ягон фоидае намерасонанд. барое ки бештари он доруҳоро ман назорат кардам ва ҳамон тавсияе ки дар он дода шудааст хондам. нависта шудааст ки доруро истеъмол кунед ба варзиш машғул шавед. вақте ки ҳамин ба варзиш машғул мешавӣ ҳамон дору ҳам шарт нест. яъне ки вақте ки ғизои худро солим мекунӣ вақте ки ба варзиш машғул мешавӣ ба обутоби бадан машғул мешавӣ ҳамон дору ҳеҷ зарурате надорад барои истеъмоли ҳамон дору. ва бештаре аз ҳамин инсонҳо яъне ки мардуми мо аз шабакаҳои иҷтимоӣ аз шабакаи интернет мехонанд ва худ ба худ парҳезкорӣ яъне ки тавсия медиҳанд. яъне ки аз пеши худ ба парҳезкорӣ машғул мешаванд. яъне ки истеъмол намекунанд ғизоиён ки ҳамон ғизое ки реҷае ки доштанд дар як рӯз 3-4 маротиба истеъмол мекарданд ҳамонро ба 1 маротиба оварда мерасонанд ё ин ки ба 2 маротиба оварда мерасонанд ки ин ҳам бар зиёни ҳамин организми мо аст бар зиёни узвҳои алоҳидаи мо аст. барое ки вақте ки ба мутахассисон муроҷиат мекунанду мегӯянд ки бояд аз ҳамин фарбегӣ халос шавам ё ки фарбегии худро тавобат кунам мутахассисон оҳиста оҳиста қадам ба қадам онҳоро тавобат мекунанд ва ба онҳо тавсия дода мешавад ки аз сабук баъдан ба вазнин гузаранд. яъне ки аз варзиши сабук баъдан ба варзиши вазнин аз яку якбора бас кардани хӯрок баъдан оҳиста оҳиста ба даст кашидан аз ҳар гуна хӯрокҳо ин тавсия мешавад аз тарафи мутахассисон. аммо шахсони алоҳида тавсия медиҳанд ки фалон ғизоро истеъмол накунед ё ин ки фалон ғизоро истеъмол кунед шумо хароб мешавед ё ин ки об бештар нӯшед хароб мешавед ва ғайраҳо. инҳо метавонад ки ба дигар намуди бемориҳо оварда расонад. яъне ки фарбегиро метавонад аз мо дур созад аммо яъне ки ба дигар бемориҳое оварда расонад ки он бемориҳо низ бо мо дар тӯли ҳаёт мемонанд. вақте ки аз тарафи мутахассисон тавсия мешавад онҳо якҷоя бо мутахассисони соҳавӣ яъне ки бо духтури дил бо духтури гурда ё ин ки бо духтури меъда ҳамакаса якҷоя
менишинанд, сари ҳамин беморӣ суҳбат мекунанд, суҳбат мегузаронанд, биён ки ба ҳамин бемор яъне ки таваҷҷӯҳи хоса мешавад, таваҷҷӯҳи дигар мешавад. бо аз байн бурдани фарбегӣ дигар бемориҳо низ аз онҳо дур мешавад. аз ҳамин сабаб ба бинандагон тавсия медодем ки бештар ба мутахассисон муроҷиат кунанд, аз пеши худ ба кори даст назананд, барое ки метавонад оқибати нохубе дошта бошад. дар муқобили фарбеҳӣ боз як миқдори муайяни одамоне ҳастанд ки онҳо аз гӯем ки меъёр зиёд хароб ҳастанд. ин касоне ки масалан аз меъёр хароб ҳастанд, мо инҳоро ҳам имрӯз фаромӯш накунем, чунки онҳо барномаи моро дида шояд як эҳсоси онҳо бедор шавад ва гӯяд ки мо ин чиза мехоҳем ки мо фарбеҳ бошем. вале ман мехоҳам онҳоро бовар кунам ки дар ин ҳолат ҳам мо онҳоро кӯмак расондан метавонем. яке аз сабабҳое ки онҳо харобанд ин ана ҳамун тозагии ғизоиро истифода набурдан аст ва кирмҳои гуногун дар меъдаю рӯдаҳо ҷо шудан аст ки ғизои инсонро истеъмол мекунанд. аз он ҷумла як беморӣ ки мо инро лямблёз мегӯем, бисёр чизҳои лозимиро аз он ҷумла моддаҳои лозимиро истеъмол мекунад ва ба бадан намераванд. яъне ки мо дегельментизатсия, яъне ки тозашавӣ аз кирмҳоро яъне ҳамчун барнома дорем ки дар сатҳи вазорат дида мешавад. мо медонем ки бемориҳои меъдаву рӯда агар бошанд, мо онҳоро бартараф мекунем то ин ки ҷабиши ғизоҳо дуруст шавад. мо кӯмак мерасонем дар масъале ки агар чизҳои равонӣ дошта бошад, масъалаҳои равонӣ, мо дар ин масъала кӯмак мекунем. ва агар дар масъалаи ғизоӣ кадом ғизоҳоро истеъмол кунад ки бисёр арзону осон ки ба ҳамон як ҳолати дурусти гӯем ки меъёри баданӣ биёяд, мо онро кӯмак карда метавонем. яъне дар ин ҷо ин тарафро мо ҳам ором карда метавонем ки онҳо ором бошанд. ва ногуфта намонад ки вақте ки мо дар масъалаи фарҳанг гуфтем ки ин дар он сатҳ аст ва ғизоҳои хамириро бисёр истифода бурдан ва ҳоло ворид шудааст ки ҳар замон, ҳатто ки ҳамин саҳар ҳам мардуми мо меъдашон шояд меъдаву рӯдаҳошон дам мегирифтанд, оши наҳор шуд ва бисёртар истеъмол кардани ана ҳамин палове ки мо ки як ғизои миллии мо ҳаст, ин сабаб ён мешавад ки ғизои бақувват ки ҳаст ҳар замон талха ва ғадуди зери меъдаро кори сахт меандозад. барои ҳамин халтазании талха ҳам аз ҳамин ҳисоб аст ки бисёр кор мекунад ки равғани ҳамон ғизоро ҳал кунад. ё ин ғадуди зери меъда он қисме ки ферментҳои ҳалкунанда мебарорад, ё қисми лангенгерсе ки гармони инсулина ҳосил мекунад, инҳо ҳам як шиддатнокӣ дар онҳо пайдо мешавад ва оҳиста оҳиста ин оварда мерасонад ба он ки онҳо ғайри коршоям мешаванд. яъне ки коршоямии онҳо суст мешавад ва ғизоҳо яъне чизҳои лозимиро бароварда наметавонанд ва ба бемории панкреатит ё ки бемории диабети қанд ё ки бемории талхаю ҷигар оварда мерасонанд. яъне ки ҳатто дар ин сатҳ ҳам масалан дар як ҳафта як бор ё ду бор истеъмоли оши палав барои гӯем ки дар меъёр дуруст аст ва агар он ҳар рӯз ки шавад ва гӯем ки як вазнинии ҳалкуниро дар меъдаву рӯда ки то 8 соат давом мекунад, ин метавонад ки яъне ки мушкилотро эҷод кунад. ногуфта намонад имрӯз боз ба ғайр аз он ки мо ба ҳар кас ба шаҳрвандони азиз имрӯз муроҷиат мекунем ки дар масъалаи интихоби ғизо, дар масъалаи истеъмоли онҳо, дар масъалаи коркарди онҳо диққат диҳед ва як чизҳоеро бимонед ки садди роҳи ана ҳам пешгирии фарбеҳӣ шаванд ва боз масъулини ҷамъият, он касон, он муассисаҳое ки ҷавобгар ҳастанд, масъулин ҳастанд дар масъалаи воридоти ғизо, онҳо ҳам дар ин самт бояд бидонанд ки яке аз зинаҳои дигари садди роҳи пешгирии ҳамин беморӣ дар дасти худи онҳост ки кадом намуди ғизоҳо вориди бозорҳои мо мешаванд ки мардум онҳоро харидорӣ мекунанд ва истеъмол мекунанд. ана онҳо дидани онҳо, омӯхтани онҳо ва ин гӯем ки яке аз зинаи дуюм ҳаст, зинаи якум ин он тоҷироне ҳастанд ки хариди ғизоҳо дар хориҷа мекунанд
اگر که ما غذاهایی که وارداتی باشن و دیدن آنها، آموختن آنها و با متخصصان همین ساحه مصلحت ها کرده، وارد کردن آنها و از نظارت استانداردی گذشتن آنها و هر یک خود شخص باز جوابگر بودنش و آن مغازه‌ای که چنین غذاها را میفروشد، دیدن آن که کدام غذاها را با مردم دیده است، این یک زینه‌های محافظتی غذایی جمعیت ما را تامین میکند. و اگر ما همین چند زینه محافظتی غذایی را ما در جمعیت خود برقرار کنیم، این سبب بیان میشد که ما بعد چند وقت آن غذایی که کسل‌آور بود، آن غذایی که مودیفیکاسیون گنی ارثی در آن کرده شده است، آن غذایی که برای لذت هست و مزه و برای بدن زیان زیاد دارد، آنها را ما دیگر در بازارهای خود، در مغازه‌های خود کم خواهیم دید. چهل که در وقت‌های پیش مثلا در هر یک کارخانه یا که مکتب یا که دانشگاه با یک 15 دقیقه یک مشقایی که ورزشی میگذراندن. اینو که ما با راه مونیم، اینم یک پیشگیری میشه. چقدر که بدونیم دیار ما چقدر دیار خوش منظره هستن، زمستان‌های اینقدر سخت بارانگری زیاد نداریم، پیاده گردی زیاد کنیم، یکی دوچرخه کتی گردیم، یکی بعد یک چیز دیگر را من تکلیف کردنی هستم که البته آشخانه هایی که پرهیزی باید زیادتر کنیم که در شهر ما که ما دونیم که حقیقتا همونجا خوراک‌های پرهیزی تیار بکند، رفته از همونجا ما استفاده بریم. بعد همو آشخانه‌ای که پرهیز البته یگون ورقه‌ها برای اصول تیار کردنش، یکی یگون مصلحتایی که تیاد، اینم یک پیشگیری کار ما می شود. فرزندی ما با ما نگاه میکنند و از روی کرده ما میکنند. وقتی که والدان خود حیات سالم به سر میبرند، خود غذای سالم استعمال میکنند و خود با بلند برداشتن خیرات و معنویات خود دست میزنند، فرزندان آنها نیز از کرده آنها عبرت گرفته به همون کارها دست میزنند و خوب میشد که والدان بیشتر به این کار اهمیت میدادند. توابط فربهی هرچند که در خارجه با سمت جراحی هم یعنی که پیشگیری می شود، یعنی توابط هم می شود، این هم در تاجیکستان ما چندین مرتبه دیدیم که راه اندازی شده است و این کمک رو هم مردم می گیرند و بسیار سمت های دیگری گوناگونی هستند که با سمت جراحی هستند و انتخاب از خودی که آدم است می تواند که انتخاب کند و توابط را بگیرد و با خواهش خود به متخصصان مراجعت کند. توابط بسیار که آسان است، توابط مشکلات زیادی ایجاد نمی کند، فقط اراده قوی هست، خواهش هست و دانستن که یک معیار معینی وزن بدن داشتن، این سبب بیان می شود که انسان می تواند زندگی خود را خرم و گوارا گذراند و خودش خوشبخت حساب کند.